كاتنساي سرعة قانش حق بارتي توهابه وانا مجلسي حاده بزح ساعات صت حيل تግራይ لكحم حد سو خونو حد نتو አጠናخرو ጥይቆሎም ጥያቀታት ና ጥቅሚ ጥያቄ ና ድዕሪያ ስራሕ ዕሪያ ክፍልት ይካፈልና ድብል ናፍትሓውነት ጥያቄ አንሕና መንተህሉና ናይ ክርተናይ ክንብለና ተቃለስና ዳም ድሓደ ውዱ ወይ ደሞ ድሓደ ጉጅልነ ክናድሕን ድሕሽክርና ብና ኣይተቃለስና ድብል ንዓላማ ጥያቄ አንሕና ና ህዝብ ሰራዊት ዳም ንሓደ ውዱ ወይ ደሞ ንሓደ ጉጅለ ሰራዊት ኣይኮንና ድብል መሰረታዊ ና ፖለቲካ ጥያቄ አንሕና ሰላምና እንደሊ ኩናት አይንደል ድብል ና ሰላም ጥያቄ ትንሳኤ ስርዓት ቃንጭ ሐቅ ፓርቲ ሙሉ ይድግፎም ለሰራሕ ካሉም ሃያኻይ ሃምዜጋ መንበሪ መሬት ይምጥያቅ ዋጋ ስራሕ ካይ ዘግነታዊ መስል ካይዳም ማንም ድህከር ካለካ ምጽዋት አይኾነይ እጸተ ኃይል እዚ ካዘኽትሩ ኮረሎ ስልጡን ሰላማዊ ተቃውሞ ድነቕ ኾኑ ቃጻሊ መወዳት ሃይደማ በተማሳሊ ብደይ ምንም ደም ፍሳስ በስልጡን ሰላማዊ አገባብ ድትድኖ ሕማቅ ስርዓት ብምድር ባይ ኩዳ ህዝታት ትግራይ አጋጥሞም ካድኖ ጸባ ካውጽ ብድኽል ደዓለመ ዳቅንዒ ተቃውሞ ኮን ሃምድንኦዎ ቃንጭ ሐቅ ፓርቲ ይጽውዕ خلته كل عدي هون دقدنا تجرا إذا تيجي زي ما أظن كيس حتى تدنا بتان سرعة ملاي درب حي مواطن هستات تجرا يدكوعل كدقف تهزم من سراوت رما من هزبك حبر أتوم بولتك ودوات دحيرة مفتاح هستات تجرا بحدك حبري كمرحي تدخلت تبوتن دنا ناس التحايلي حدا خونو ناس التحايلي خون نسوع ثلاثة دز كل شجرات وعلى بروتيرا من مرة تدي والمفتاح سر هنا وعلى بروتيرا بتوعل مسرت بدأ من مقدمة خناتات كتكبر حقاف الخانة مشاجر منجستي بدأ وعلى حدر كمسرت قانش حق بارتي يزوع تنسعي سرعة قانش حق بارتي تكمت شمونته خلتش 10 شمونته ما تمرت مقالة